اے جیڑھی مول منزل دی چارپائی تساں بݨائی وے، میݙے بھیݨیں، اپݨے گریبان اچ جھاتی پاؤ۔ کیا اے اللہ نے ساکوں حکم ݙتے؟ کیا اے نبی صلی اللہ علیہ وسلم دا طریقہ ہے؟ ذری ہک اساں سوچوں کہ بھئی اے ساݙے مولوی، وݙ وݙیرے جیڑھا کجھ کریندے ہن، ساکوں ݙسیندن، کیا اے دین وی ہے؟ کیا اے شریعت اچ ہے؟ میݙیاں بھیݨیں، ہر کم سکھدے وے۔ کسب، مہارت، جیڑھے تہاݙے ہتھ سوہݨے کم کریندن نا، اتنے شہر آلیاں کوں وی نی کرݨے آندے۔ سلائی کڑھائی، روٹی، سالن، گھرداری، ماشاء اللہ، گھر دی، ٻاہر دی، اے بندیاں دی، انساناں دی وی تے زناوراں دی وی، جانوراں دی وی، بڑیاں ہمت آلیاں ہیوے۔ لیکن میݙیاں بھیݨیں، اے دین دے معاملے دے وچ ہی شوق رکھو۔ کتنی تساں اے محنت تے مشقت تے غربت نال کریندے وے، میکوں اندازہ ہے۔ میں تہاکوں ہک سچا واقعہ سݨویندی پئی ہاں۔ میݙے اکھیں دے سامݨے اے سارا کجھ تھئے تے میں تہاکوں ݙس نئیں سڳدی کتنا دکھ تے تکلیف ہے۔ جیڑھلے میکوں یاد آندے نا، میݙا دل رووݨ پئے ویندے، میݙا جگر پاش پاش تھی ویندے۔ تساں وی شاید سݨا ہوسی، اے نال آلی وستی دی ڳالھ ہے۔ میکوں ناں یاد کینی۔ نوجوان بندہ ہئی، جیویں غربت ہے، مہنگائی ہے، بے روزگار ہئی، زمیناں دے کم کرݨ آلے کہیں زمیندار دے کول۔ ماء بیمار ہئی، دوا دارو دے پیسے کینا ہن، نہ علاج دے نہ خوراک دے، نہ ہی کوئی اپݨا پرایا، کوئی ترس کھا کے کوئی امداد یا کوئی ادھار کہیں نہ ݙتا۔ اخیر کرلاندے کرلاندے مر ڳئی۔ وقت تاں لکھا کھڑا ہئی، مگر جیڑھی بے حسی، ظلم انساناں دے ہتھوں لکھا ہئی، او انہاں دے ہتھ اچ آ ویندے۔ ݙیکھو کہ اگر جیندے نال ذری ہک بھلائی کریسو، او صرف ہوندے واسطے ثواب فائدہ نی، بلکہ ساݙے اپݨے واسطے اجر ہے۔ کہیں نہ کیتی، جیڑھلے مر ڳئی، ول سارے کٹھے تھی ڳئے۔ حالانکہ جتنا ݙکھ اوں جوان پتر کوں ہئی، اتنا کہیں ٻئے کوں تھی سڳدے؟ او شودا معاش واسطے ٻاہر دوڑ دھوپ کریندا ہئی، تاں گھر ماء ویڑھا سنبھال ٻاہندی ہئی، اوندے ٻالاں کوں جھولی اچ پا ٻاہندی ہئی، بیوی دی حفاظت تے خیال کریندی ہئی۔ او بے فکر بے چنتا اپݨے ٻاہروں واسطے دوڑ دھوپ کوشش کریندا ودا ہئی، لیکن جیندی ماء دا ݙکھ تاں ہئی، موئی ماء دا ݙکھ اوندے کول ہی ڈبل تھی ڳیا۔ او کیویں؟ میݙے بھیݨیں، کوئی عام مثال نہ سمجھائے۔ اے ہر گھر دی کہاݨی ہے، ہر غریب تے بے بس، مجبور، مظلوم دی کہاݨی ہیوے۔ کہیں ہک بندے دی آپ بیتی نی۔ جیلے ماء مر ڳئی، ہݨ سارے اونکوں بھئی چل ہݨ قل کلمہ کر۔ جیندے کولوں جیندے کھاوݨ کوں، کھواوݨ کوں، علاج کوں، دوا دارو کوں نہ ہئی، او شودا کیہیں قل کلمہ کرے؟ مگر نئیں، اے ریت اے، ماء کوں بشکواوݨا نی۔ پیر تاں ایویں نی بشکویندے، پیر کوں کھٹڑی ویسی تاں پیر بشکیسی۔ اوں شودے زمیندار کول بھڄ، اپݨے پرائے، اخیر کہیں جگیردار کولوں کوئی ادھار چا کے آندے۔ کیا رنگ برنگے کھانے، پہلے تریجھا، ول چوتھا، ول ݙاہواں، ول چالیسواں، ول برسی، قل کلمہ، مول منزل، ہک گردے نی وچیندے، باقی شودے کئی شے گھر نی رکھیندے۔ بعض تاں گردے ویچ ݙیندن۔ ایں شودے نال کیا تھیندے کہ جیلے اتنا ادھار چا کے ماء دے قل کلمہ کر کے فارغ تھیندے، ہݨ سراندی تھی ویندے او قرض خواہ، بھئی قرض ݙے۔ تئیں 6 مہینے دا آکھا ہی، ہݨ سال گزرݨ آلا ہے۔ کتھوں لہاوے غریب؟ جیندے گھر کھاوݨ کوں کینی، او کتھوں ݙیسی؟ اوندی کوئی لاٹری تاں نی نکل آئی۔ اللہ اکبر، اوندے اتے پریشر اتنا ودھدے، اتنا ودھدے، اخیر او گھر چھوڑ ویندے۔ کوئی پتے کراچی نکل ویندے کماوݨ واسطے، پچھوں بیوی کلھی، ٻال بے سہارا۔ پتہ ہئی ساریاں کوں کہ شودی بیوی ٻچے کلھے راہندے پن۔ ہک ݙیہاڑ او قرض گھنݨ آلا گھر وڑ آندے، دروازہ کھڑکیندے کھڑکیندے پتے کنڈی ترٹدی ہے، ٻوہا ترٹدے، اندر وڑدے۔ آوازاں اچے اچے، شور شرابہ، ایݙو آݙو والے بھڄ آندن ݙیہدن۔ عورت تلے ڈھٹھی پئی ہے، شودی دے منہ اچوں پتے نک اچوں خون نکلدا پئے، ٻال روندے پن۔ کوئی اوندے جوان کوں فون چا کریندے، اوندے خاوند کوں پچھوں فون چا کریندے۔ او شودا اتھائیں خبر سݨدے، ڈھاندے، پتے گرمی دا ستایا، ݙکھاں دا مارا، بکھا ترسا، اے خبر سݨدے اتھائیں شودے کوں ہارٹ اٹیک تھیندے۔ ماء ڳئی، ایݙو بیوی دی عصمت لٹی، کوئی عزت نہ بچی۔ باقی دئی جیڑھیلے لاش گھر اچ جوان خاوند دی، نکے نکے ٻالاں دے پیو دی آندی اے، سارے گھر آلے جیندے جی مر ڳئے، نکے نکے ٻال وی تے او جوان عورت وی۔ ݙسو، اے کیا قل کلمہ کیں اتنا لازم کیتے؟ اللہ نے تاں غریب غربا واسطے جنت مفت چ رکھی ہے۔ سبحان اللہ، ایں دنیا دی زندگی دے وچ بھاویں غربت ہے، چھڑی فرض نماز کریندے، اللہ دے رسول نال محبت کریندے، جیڑھا کجھ اونکوں دین دا علم ہے اوندے مطابق زندگی گزریندے، اپݨے رب نال شرک نی کریندا۔ سبحان اللہ، جنت اوندی منتظر ہے۔ قیامت آلی ݙیہاڑ جیڑھلے وݙے وݙے بادشاہ، سردار، زمیندار، جگیردار، امراء چپاری حساب ݙیندے گزریسن۔ اللہ دے اے غریب بندے جیں دنیا دے اتے کوئی مال نہ بݨایا، جیں دنیا دے اتے محرومی دی زندگی گزاری، مگر نماز قرآن کوں نہ چھوڑا، اے ایویں بھڄدے بھڄدے جنت داخل تھی ویسن۔ حالی امیر لوک فجر کول ݙوپہراں تک حساب ݙیندے کھڑے ہوسن۔ تے اتھاں فجر تے ݙوپہر ایویں کائنا ہوسن کہ جیویں ساݙے اے 24 گھنٹے تے 12 گھنٹے دی ݙیہاڑ ہے، 24 گھنٹے دا ݙینہہ تے 12 گھنٹے دی ݙیہاڑ ہے، ایویں قیامت دا ݙینہہ نہ ہوسی۔ کألف سنة، 1000 سال دے برابر ݙینہہ ہوسی۔ تے ادھی ݙیہاڑ اے حساب اچ کھڑے ہوسن پیراں دے بھار۔ ادھی ݙیہاڑ کتنی بݨی؟ بخمسمائة سنة۔ اللہ اللہ، 500 سال۔ اساکوں اللہ دے نبی نے ݙسائے، فقراء، مہاجرین، اے جنت اچ داخل تھی ویسن۔ مالدار، زمیندار، جگیرداراں کول پہلے، قبل اغنیائهم بخمسمائة سنة۔ جتنا مال ہوسی، اوندا اتنا طویل حساب ہوسی۔ حساب ݙیسن، فارغ تھیسن، جان چھٹسی۔ اچھا، جیڑھا حساب اچ بددیانت، خیانت، چوری، جھوٹ، حرام پکڑا ویسی، او تاں اتھائیں دھر گھدا ویسی۔ ہا، جیڑھا صاف شفاف ہوسی، اللہ دا، بندیاں دا حق ادا کیتی ودا ہوسی، اوندی جان چھٹسی، مگر حساب ݙیوݨا پوسی۔ جبکہ غریباں دا تاں کوئی حساب کائنی۔ لیکن اتھاں اساں آپ اپݨی جان اتے ظلم کرینے ہیں۔ جیڑھے چیزاں رب نے ساݙے اتے لازم واجب نہیں کیتے، اساں او کر کے دنیا دے وچ وی اپݨی زندگی دے دشمن، اپݨے ہتھاں نال اپݨی تے اپݨے گھر آلیاں دی زندگی کوں ختم کرݨ آلے، تباہ کرݨ آلے، اپݨی جان اتے ظلم کرݨ آلے۔ تے آخرت دے وچ وی جیڑھلے ظاہر ہے ایہو جئیں کم کر کے رب کول ویسوں، تے کیا اللہ نے سوال نہیں کرݨا کہ جیڑھی شے میں تہاݙے اتے لازم واجب نہ کیتی ہمی، تہاکوں کائیں آکھا اے کرو؟ جنہاں لوگاں واسطے کیتی آوے، ول ہناں دے کھاتے لڳو۔ صحیح تے سچی ڳالھ ہے۔ اللہ ہر اوں بندے کوں جیڑھا رب توں سوا کہیں واسطے، لوگاں کوں ݙکھاوݨ واسطے، خاندان کوں راضی کرݨ واسطے، پیر فقیر واسطے کوئی کم کریندے، اللہ فرمیسی، ول ونڄ ہوندے کول۔ تیں ہوں کوں رب بݨایا ہئی، ہوندی منی ہاوی نا، ول ہوندے کول ونڄ۔ ݙیکھ ول تیکوں بچیندے۔ او آپ ہی سارے سر سٹی کھڑے ہوسن۔ کوئی حتیٰ کہ نبی، فرشتے وی رب دی اجازت توں سوا ٻول ہی نہ سڳسن۔ رسم و رواج اے ساݙے اپݨے ہتھاں دے اپݨی جان اتے ظلم ہے، جیندی سزا دنیا اچ ہی ملدی ہے۔ غریبی، محتاجی، نالے قرض، ول بدنامی، بیماری، ول حتیٰ آخر اچ ونڄ کے ایہو جئیں حادثے، یعنی زندگی دا ختم تھی ونڄݨا، کوئی خودکشی کر گھنن تے کوئی ایں صدمے کول مر ویندن۔ اللہ اپݨے بندیاں اتے ظلم نہیں کریندا۔ اللہ نے محروم لوگاں واسطے زیادہ فائدے تے زیادہ اجر تے زیادہ ثواب دے پہلے جنت رکھی ہے۔ اگر اساں اونکوں چھوڑ کے لوگاں دی خاطر اپݨی جان اتے ظلم کرینے ہیں، اللہ ظلم نہیں کریندا۔ ولا یظلم ربک احدا، تیݙا رب کہیں اتے ظلم نہیں کریندا۔ وما ربک بظلام للعبید، تیݙا رب اپݨے بندیاں اتے ہرگز ظلم کرݨ والا نہیں۔ اے بندے ہن جیڑھے اوندی رضا کوں، اوندے فرمان کوں چھوڑ کے اپݨی جان اتے وی، اپݨے ٻالاں اتے وی خود ظلم کریندن۔ میریاں بھیݨیں، دین ٻہوں آسان ہے، ٻہوں سوہݨا ہے، بس ہیں دین کوں لازم کر گھنو۔ لوگاں دی خاطر کوئی عمل نہ کرو، لوگ راضی تھیندے ہی نہیں۔ تساں اینکوں اپݨے پیاریاں دی فوتگی دے موقع تے وی، غم دے موقع تے وی منہ مٹھے کرا گھنو۔ زردے، پلا، مرغن، کیا اے راضی تھیسن؟ الٹا تہاݙے تماشے اچ شامل تھیسن۔ جیلے قرضہ چڑھ وے،